بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلوان کار. يا أيها المزمل ای اوی خطناف جلکت خورا پیچایی. قم الليل إلا قليلا الشوی که مکتین بد تبون ویجی ربه. نصفه أو انقص منه قليلا نیو شوی ربه یان پیچکش نیو کمتر حتی بگه تا سیکی. أو زد عليه ورتل القرآن ترتيلا یان پترش نیو حتی بگه تا دو سیکان و تو هدی و بدل خو قرآن بخوینه. إنا سنلقي عليك قولا ثقيلا هندی امین ام دی قرآن کا مزن یا حکم و احکام تیدا بوتا ای پیغمبر اینی نخاره. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا هندی او عبادتا یبشوید ایتا کرن او پتر کاریل دلیت کت و او گوتنا تیدا اد ایتا خواندن یا آشکراتره چونکی دل هنگی اش مجیلاهیت دنیای یه والایه. إن لك في النهار سبحا طويلا هندی توی بوتل روژه دمک دریج هیا کو ابکارو بار خو ربی و بکار گهاندنا پیام خو ربی و جاتو بشوه خوبوکرنا عبادتی والا بکه. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا و تو ای پیغمبر ناو خدای خو بیجه و دعا پی اجوی بکه و تل دم عبادتی به درستی خوبوی والا بکه و خوبه لپهیویا ویوه. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا خدای روش هلات و روش آوای اوه چو خدایت راست اجوی پیوتر نینن و جاتو خوبه لپهیویا ویوه و کار خو هل پسیروی. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا و تو بهنا خل سروی تشتی فره بکه یه بوت پارس ات در حقاتا و دینتا دا ات بیجن و تو دکریارت وان یت نحق دا جاولوان نکه و پشت بدوان و طوله لیوانکه. وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا و تو ای پیغمبر منو وان درو پیکرا بهلا اویت الدنیای کفتین خوشیا و جا دروی پا آیتت منت کن و دمکی کم تو دلیو بده حتی رو جوانت ایتو عذابوان حالت بد. إن لدينا أنكالا وجحيما هندی اون الاخرت قیدت گران و آگیر شاراندی یاو پیبسجن بوان النکمهنه. وطعاما ذا غصة وعذابا أليما و خارنکا کرت یاکو ادگریت وان رب مینت و عذابکا پیش بوان هیا. يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا رجع عردو چیا ادهجین حتی چیا پشتی هشکی و رقیا خو ادبنا گرکک خیزی یهیرو بجاله. إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا دی امین مبو هوا گلی خلق مکه محمد یکریه پیغمبر و شاهد السر کفر و نگوهداریا هوا وكما موسى بو فرعون كريا پیغمبر. فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا وجا فرعوني باوريب موسى نائنا و او دروين درخست و بأمرياوي كر وجا ما او بگرتنا که دجوار گرت و ترساندنا کش نگوهداریا محمد صلاف لبن
و او بیت سر نگهداری یهاتی سر فرعون و ملتوی. فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا ویجا چاوا هین خو اج عذاب قیامت پارزن اگر هین کافر بون روژا بچی کش ترس و صحماوی دا پیرد بن. السماء منفطر به كان وعده مفعولا و روژ عسمانش ترسا دای شقشقه سوزا خود بهاتنا و روژ هر دی بجهئت. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. هندیف آیت دبترسن شیرت و عبرتن بو مروفا و جهتشی بوید مفای بخو جوار بگیرد دی تقوای بخو کتریک دا پی بگهت رازیبون خدای خو یا او آفران دیو بخودان کری. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. هندی خدایتا یا ای پیغمبر ادزانت کو هندک جارا کمترش دو سه ایکت شوه تو بو کرنان ویجارات بی و هندک جارا نیوکا شوه تراد بی و هندک جارا سه ایکا شوه تراد بی و دستک گج صحابیتا جیرات بن و خود بتنه یا یه شو روژا اد پیوت و دزانت دمیوان چنده چند جه چوینه و چند جه ماینه خود زانیه کوهین نشن شوه همی رابن لویل سر هوا سفکر و جاعت نویجت شوه دا هندی هم بشن هند قرآن بخوینن خود زانیه کتناف هوا دا هندک ده هبن اجبر نخوشی نشن بشوه رابن و هندک دیبو بازرگانیه و کاری درد کون عردا دا خازا رزق حلال بخود کن و هندک دیهانا جهاد ترکا خود داد کن دا پیواوی بلند بکن و دینی وی بسر بخن و جا هندیهن بشنش قرآن هنده ات نویجا خدا بخوینن و این بردوامی السرکرنا نویجه بکن و زکات خویا واجب بدن و هنده که اجمال خو بو خودت ریکت خیره و قنجیه دا خرج بکن و هر خیره و قنجیه کات دنیای دا هم بکن النک خود القیامت خیره کات چترو مزنتر هنده بینن و هین الهمی ما دا خازا جبرنا گناهش خود بکن هندی خوده یا باش گناه جبره بو هوا و یدلو وانکار اب هوا